السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ متابعي قناة الأستاذ لايف، أهلا ومرحبا بكم جميعا في هذا الفيديو الذي سننجز من خلاله الجزء الثاني من درس لو سيركو إلكتريك سامبل دو فيزيك شيمي دي بروميير اني دو كوليج. بعدما كنت قد أنجزت الجزء الأول، يعني يظهر لكم الآن في الفيديو على الشاشة. إذا بالنسبة للتلاميذ يجب نقل أو يجب كتابة الدرس في دفتر الدروس التلاميذي. نعم، إذن on va commencer cette partie avec la situation problème suivante. Voyez l'image. Donc un fil électrique. Pourquoi les fils électriques sont recouverts d'une couche de plastique? لماذا الأسلاك الكهربائية مغطاة بطبقة أو من البلاستيك دائما؟ ماشي غير هذا السلك، هذا أي سلك تجدونه مغطى بالبلاستيك. Pour résoudre cette problème ou bien pour répondre à cette question, on va étudier les conducteurs et les isolants. Donc qu'est-ce qu'un conducteur et qu'est-ce qu'un isolant? Le conducteur هو الموصل. الموصل للتيار الكهربائي والإيزولون هو العازل للتيار الكهربائي. Pendant la première semestre, on a vu plusieurs matières. Donc par exemple le bois, الخشب, le verre, الزجاج, الحديد, le fer, le cuivre. Donc comment on peut savoir si une matière est conductrice ou bien واش ايزولونت؟ واحد الماده كيفاش نديرو نعرفو واحد الماده واش هي كونديكتور ولا ايزولون؟ صافي. بور سافوار سي ان ماتيريو اي كونديكتور او بيان ايزولون، il faut faire une expérience. Voyez l'expérience. Il faut monter un circuit électrique simple dans lequel il faut insérer le matériau. Comme vous savoir si il est conducteur ou bien isolant. اذا الا بغينا نعرفوا واحد الماده واش هي موصله ولا عازله، خصنا ندخلوها في داره، ندخلها وندرجها في داره كهربائيه كما تبين هذا التجربه. هذا مثلا هنا ندير التاكد من قطعه حديد، هنا نريد التاكد من قطعه نحاس، وهنا بلاستيك. يمكننا انجازها بالنسبه للزجاج، بالنسبه للخشب، بالنسبه لمجموعه من المواد. Donc on peut faire l'expérience pour plusieurs matières. On va voir la vidéo de l'expérience. Voyez, donc on a ici plusieurs matières. Nuhas, zoujage, le verre, c'est une pépette gradée. Le bois, le khashab, le graphite, c'est un noyau qui est écrit dans le qalam rasas. Aluminium, mistara min al-aluminium. وهنا مسطرة بلاستيكية يعني البلاستيك، وهنا هذا الياج يعني مادة سيكوا. أن الياج هي واحد المادة اللي كتكون من عدة مواد، يعني مثلا هذا الفولاذ يتكون من الحديد وعدة مواد أخرى. لو اون بو فير ليكسبيريونس بور لو، وكذلك حتى الماء لو صالي اللي هو الماء المالح. دونك فوايي هنا هنا ان سيركوي الكتريك اوفير، وغادي نغلق هذه الداره بهذه المواد في كل مره. نشاهد التجربه. اون كومونس افيك لو كويفر. دونك اون فا غوفير cette expérience. Donc on va intercaler le cuivre. Vous voyez la lampe allume, éclaire. Donc le cuivre est un conducteur. On va insérer le verre. La lampe est éteinte. Donc le verre est un isolant. إذن الزجاج عازل. شوفوا لو بوا
خشب. La lampe n'éclaire pas, c'est-à-dire il est éteinte. Donc le bois est un isolant. نشوفوا الجرافيت. La lampe allume, donc le graphite est un conducteur électrique. L'aluminium la lampe éclaire, donc l'aluminium est un conducteur électrique. Le plastique donc est un isolant. L'acier, les roues foulées. Donc, est un conducteur. L'eau, je chauffe l'eau. Donc, l'eau, la lampe est éteinte, donc climat. يعني ماشي عازل 100% ولكن نورمالمون موصل رديء. دونك غادي نشوفوا هنا في الحاله ديال الماء المالح. شوف يعني يوضع اذا الماء ماشي عازل يعني موصل رديء يمكننا نسميوه. دونك كنا تيرميني ليكسبيريونس. دونك مانتونو اون فا كومبليتي لو طابلو دو ريزلتا. Pour le cuivre, la lampe éclaire ou elle est éteinte, donc éclaire. Pour le plastique, elle est éteinte. Pour le bois, elle est éteinte. Pour le verre aussi, elle est éteinte. Donc, le cuivre et l'aluminium, etc., sont des matériaux conducteurs. Le plastique, le bois, le verre sont des matériaux isolants. Hadou mawad azila. وهذا مع الحديد مع الالومنيوم الى اخره مع الارجون كلهم سون دي كونديكتور. دونك اون فوار لا كونكليزيون بيان سير. كونكليزيون لا ماتير بلاستيك جميع البلاستيك لو بوا لير الهواء لو ليس با باسي لو كورون يعني لا تسمح بمرور التيار الكهربائي. سون دي ماتيريو ايزولون الكتريك كنسميهم مواد عازله للتيار الكهربائي. الالومنيوم لو فير لور الذهب ليس باسي لو كورون الكتريك. شنو كنسميهم؟ سو سون دي ماتيريو كونديكتور الكتريك. كنسميهم مواد موصله للتيار الكهربائي. هنايا نسينا لو فير. هنا نزيدو لو فير توزير اي او. Le verre, tahoua. Le verre est un matériau isolant. Donc, remarque, les métaux sont l'aluminium, le fer, l'or, les métaux, des métaux. Les métaux, ce sont des bons كونديكتور الكتريك دو كاليتي ديفيرونت. يعني المواد الموصله شكون هي؟ هي لي ميتو اللي فيها الالومنيوم لو فير لور اكسيتيرا لارجون كلهم هادو سو سون دي بون كونديكتور الكتريك مي دو كاليتي ديفيرونت يعني ماشي بنفس الجوده. الجوده ديال التوصيل ديال الالومنيوم ماشي هي ديال لو فير ماشي هي ديال اللور. هذا هو المفهوم من هاد لا رمارك. Et on a terminé la première leçon, le circuit électrique simple. Vous voyez, donc comme je vous ai dit au début de la vidéo, je vais écrire le cours pour les élèves.
Donc, et on va faire dans d'autres vidéos des exercices d'application, bien sûr. Donc, on va voir les تمارين تطبيقية في فيديوهات قادمة إن شاء الله. إذن إذا استفدت من هذا الفيديو لا تنسى الاشتراك في القناة ودعمنا بزر لايك وتفعيل زر الجرس توصل بجديد فيديوهاتنا. كما لا تنسى مشاركة هذا الفيديو مع أصدقائك لتعم الفائدة. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.